اے جنین ءَ سک دیر کو واللہ۔ بیتے مرچی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ کجا بیتگے؟ کجا بیتگاں؟ ما مارکیٹ ءَ بیتگاں۔ مارکیٹ ءَ بیتگے یا یکی لوگا، دزگواری لوگا شتگے؟ دزگوار مزگوار لوگا نشتگاں، ما مارکیٹ ءَ بیتگاں۔ بیا بنند۔ کجا بیتگے؟ مارکیٹ ءَ اوں روے جست پرسے مئے سرا۔ جنین، ما ہمے واسطہ ترا جستیاں، تئی بچکے واسطہ پلاٹے پٹگی اے۔ آ، انچو بگو نا تو مال گنی چکے لل کے کشتا، من چیزاں نا تو چی گوشگے؟ پلاٹے پٹگی، گڑ کجا پٹی پلاٹ؟ گلشن آرپا۔ آ، گلشن آرپا، ما اشکتا اشی گلشن آرپا پلاٹنگ باز شرے اور باز شرے لائق سوسائٹی۔ برے چارے، برے، برے۔ برے روے۔ برے، برے۔ برے جنین۔ برے۔ اوئے، ما اشکتا۔ جنین بچار اے جاگہ اے، اودا کار بھی الگ اے، پشتا۔ او، چونے وشکے جاگہ اے، منی خیال اے، اے جاگہ نہیں، اے جاگہ منا سک دوست بیگے، منی اللہ منی پردل چک جاگہ ہمدا بھی، بھی وشتر اے۔ انشاءاللہ ہمیں بھی۔ او نا؟ او۔ بلے لوگ دیما من شوالے گارڈن اے، او لوٹی۔ شوالے نے بیتے انشاءاللہ۔ او کچن آنے ما امریکن کچن کنا۔ ماشاءاللہ۔ او یکے چکے سیری۔ او، او۔ او، بری بیا، بیا، بری۔ بری، بری، بری۔ بری بیا۔ ماشاءاللہ، زبردست جنین جاگہ یا۔ بنے، بنے، بنے۔ نشتہ، نشتہ۔ شریں، تئی برات ءَ ترا کدی چے گوشتا؟ کدی سیرے من چکے گڑا؟ 3 ماہ ٹیم داتگے۔ 3 ماہ؟ ہاں۔ اور 3 ماہ تو کم لوگ چکے، چکے لوگ تیار بھی؟ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ چکا و دیر کو۔ مرچی ما باز خوش آں، منی چکے آروس بیگے۔ پہ چونی ناچ کناں، واللہ سیرا۔ پہ نند من دیست چاہ کارا۔ جلدی بیار چایا۔ آ پیداگا۔ مرچی و باز خوشے۔ چو و منا را جست نہ کن۔ مرچی چکے گلا چے منا باز جست کنگا اے بھائی۔ واہ بھائی واہ۔ ابا! ہاں منی چو۔ تو اما ء گنا صوبے سرا کجا شتگے مرچی؟ ما پلاٹنگ ء تو نند تو صحیح۔ پلاٹ چارگا؟ ہاں۔ منی واسطہ لوگ ابا گرگا تا؟ ہاں منی چو تئی واسطہ لوگ گرگے ہاں۔ یاہو! چیا زانا چیا؟ تئی سیرا دے گئے۔ منی سیرے؟ ہاں، ہاں۔ کدی؟ 3 ماہ چے رند۔ 3 ماہ رند منی سیرے؟ ہاں۔ یاہو! ہاں۔ پٹ، نکاح ٹکی، مٹھائی، ہر چیزے نا، سچیں دکان ءَ من وت رواں آرڈر دیاں انشاءاللہ، بے فکر بھی چیزاں۔ آرڈر بدے منی چو تئی سیرے۔ پکا 3 ماہ رند سیرے۔ پکا۔ اللہ، واللہ ابا۔ اے ناکوا گوشتا، 3 ماہ چے رند تئی سیرا دئیں۔ اگر 3 ماہ چے رند نہ بیت، تئی رشتے ہم پروشے۔ ابا، ترا کوئی ٹینشن زیرگی نہیں۔ پٹ والا، نکاح ملا، ڈول والا سرنئی، فنکشن والا اور دگہ نکاح ٹکی، سجیں تمبو تک، ما سجینانی آرڈر دیا کایاں، تو ہچ بھی مکان، بس تو بے فکر بھی۔ شاباش منی چک، شاباش۔ تو پکا 3 ماہ رند سورے نا؟ پکا یا 3 ماہ چے رند۔ یاہو! ابا ترا یقین کا؟ ہاں، ہمیں اقبال۔ ہاں، ہاں۔ آ بچار نا، یہ سیر بوت میتگے تو کا منا چے چو کسانے۔ بیٹا نی تئی سیر بیگی۔ منی نمبر ہے۔ برو بیٹا وتی تیاری بکن۔ پکا ابا۔ آؤ، آؤ بیٹا۔ برو، شاباشی۔ ما رواں۔ یاہو۔ اڑے صدیق، یار تو اشکتا بھٹو ءِ سیرے؟ اڑے او، من بھی اشکتا بھٹو ءِ سیر بیگے۔ ارے عرفان صدیق، شمارا من خبرے، خبرے من نگوشا، شمارا خبرے نا؟ چی؟ تئی سیر بیگے۔ آؤ، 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 آؤ۔ اے خدا قسم، چو شمارا ما بٹ بوار نہ، مزاک نہ، ہمیچو بٹ شمارا لوگے واسطہ بھی دیاں، پارسلے بھی انتظام ہستے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پکا نگن ہستے نا؟ درو چیز ہستے، بے فکر بھی تو۔ صحیح ہے۔ ما روگو نی بٹ والے آرڈر دیاں، تمبو والے آرڈر دیاں، ڈول والے آرڈر دیاں، ڈیکوریشن والے آرڈر دیاں۔ 3 ماہ رند منی سیرے۔ ابے ما سمجھتگے انی سورے، اے گوشگے 3 ماہ بعد سورے۔ ابے من گوشتا باندا نا پونشی سیرے۔ 3 ماہ رند سیرے، نوکی روگے ڈیکوریشن والے کرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا سائیں، تئی چکا تا مارا پریشان کتا۔ چیا پریشان کتگے؟ بابا، یا بٹے آرڈر داتا منی بٹے را۔ چونے بٹ؟ منی ہچ سمجھا نہ آئے گا۔ تئی سمجھا ہچ آئے گا نہیں؟ انا۔ تئی بچے آروس انا؟ آؤ۔ گڑا تو منا انگا جست کنے چونے بٹ؟ منی بچکے 3 ماہ چے رند سیرے، ترا چون آرڈر دنتے؟ ما بھی سندھی مانو اے چارے چو تو پیسے نہ دے، گڑا منا چی بھی خرابے مردم نیستے با۔ انگا سیرا 3 ماہ لوٹی، شے آرڈر پیسرا چی داتا؟ نی ما رواں جستے کنا۔ عمران۔ السلام علیکم۔ اڑے شرے تو اتو، ترا پٹ والا دگہ تمبو والا ترا پٹ گیا۔ منا پٹ گیا؟ آؤ۔ اے منا چیا پٹ؟ آرڈر و ما داتا۔ پٹ والا تو آرڈر داتا، ترا بل پٹ گیا۔ رستہ دی ایڈوانس واسطہ منا پٹ گیا۔ آؤ۔ منی کلم نے ایڈوانس واسطہ پٹ گیا۔ بلے بٹے ورگا شما دوئیں ضرور بیائے تا ہو۔ آؤ، آؤ، آؤ۔ لاپا سیر کنا شما لاپا، اے پٹو ہے، سیرے پٹو ہے۔ نا، لیوے ناچ کنے نا۔ آؤ، آؤ۔ او، ترا بک کتگا۔ شرے، ترا دعوت ہے، ہاں؟ آؤ۔ الے من گلا بالا منی دل گلا بالے، من گلا بالا منی دل گلا بالے، مرچی بھٹو جانے آروس آلے۔ شرے ما درو گشتا یار، چی بچتا؟ ہچ کلی انتظار کنگی نی منا۔ بھائی، ارے شما بروتا، پادا، پادا، بروتا، چکے لاپ روتا بھٹو را، بروتا۔ اڑے بابا سائیں، منا یاد اتک۔ ما پدا میں وجہ اتکگاں، ترا اے بٹ برگیا۔ بٹ منا برگیا؟ ہر چہ رنگا برگیا، اے بٹھانا تو برے۔ بابا کنا خراب من چو پیسہ خرچ کتا، برے، برے۔ برے، برے، تو برے، برے، برے۔ باندا بے برے۔ باندا بے برے نش۔ بے برے بٹھانا ہر چالا۔ تو چو نہ برے بٹھانا، ما بیچاری ما۔ تو بٹھانا ما برے خالی بس۔ اب بھائی، اے 18 منجل بٹ، اشانی چچو پیسہ بنگیا؟ اے 1,20,000 روپیہ کائے داں؟ منی سیر عزت خطرہ ہے، تو کیا کہتا کا مارا چیر با۔ بابا روا۔ آروس آلا، آلا من گلا بالا، آروس آلا۔ اے، کجا روگ ئے؟ ہاں ابا۔ تو کجا بیتگ ئے؟ من ترا ہمائے پٹگ ءَ آں۔ منا پٹگ ئے ابا، خیر؟ ہاں۔ اے چونے تو کارے کتا؟ ابا من چے کتا؟ تو چے کتا؟ تمبو والا منی کرا پیداکاں، بٹ والا منی کرا پیداکاں، اے ڈیکوریشن والا منی کرا پیداکاں۔ ابا، تئی کرا پیداکاں؟ ہاں۔ ابا، تو منا وت کو سے مارن تئی سیرے گڑا مارا سجنانا وتی دعوت و دیاں، سجنانا گوشا پیسہ بک کتا مترو۔ ارے بیوقوف، تئی سیر 3 ماہ چہ رندے۔ ابا، 3 ماہ انی رواں، وڑجال، گڑجال، شابان، انی رواں۔ اے سجے پیسے تی پت دا۔ ابا، اودا تو دا، پت دا۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ شما چار سے ماہ اور سرکرائز کنے اور گھنٹی ہے۔ جنگا مبولے۔ شیئر کنے۔ شیئر کنے۔ سلیم اور لائک ہی کنے تا۔ لائک ہی کنتا، بالکل۔ 3 ماہ ساری ہوتی سیرے بندوبست مکنے۔ مکنے، کدی مکنے۔